السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة منكم، فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا. واللذان يأتيانها منكم فآذوهما، فإن تابا وأصلحا فأعرضوا عنهما، إن الله كان توابا رحيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ گوں وتی میر و سولیں بچ و ماہگونگیں دتکاں۔ اسلام ءِ تہا انسان ءِ تربیت و ہیلواری بیت ہما ہیل و عادتانی سرا کہ اللہ رب العزت ءَ ہمانی سرا انسان ءَ را پیدا کت۔ یعنی حیا و پردہ داری، پاکیزگی ءَ اللہ ءَ جوڑ کرتا، پاک دامنی ءَ، پاک دلی ءَ، اے تمام اللہ ءِ جوڑ کرتگیں نظام و قانون انت کہ انسان طبعاً اشانی پائبند و ہیلوار انت و اے چیز انسان ءِ خمیر ءِ تہا سرشگ و ہور جنگ بوتگ۔ نوں قانون انت پہ انسان ءِ عفت و پردہ و آئی ستر ءَ، آئی پردہ داری و آئی واسطہ اللہ ءَ قانون ایر کرتا کہ انسان دو مرد و جنین کہ آیانا خونی یکی و ہوری کہ نیست، آ پہ شریعت ءِ حکم ءِ مطابق پہ سانگ یک دگرے نزیک و دو پہ دو و ایوک و یک دگرے جان و جبین و وجود ءِ بہر و حصہ جوڑ باں۔ بغیر اشی دگہ راہ و رہبند نیست۔ و اشی علاوہ دگہ راہے کہ اگر کسے روتیں، آ بے حیائی ءِ نام دیگ، آ بے پردگی و بیہودگی ءِ نام دیگ۔ پمیشا فرمان کن، واللاتي يأتين الفاحشة، یعنی سیاہیں کرد و رفتار کہ انسان ءِ نام و عزت و آئی شرف و آئی کٹم و کہول ءِ تیبگینانی نام ءَ پولیں۔ اگر فرمان کن، واللاتي يأتين الفاحشة من نسائكم، چہ شما مسلمانانی زالبولاں اگر کسے اے پیمیں بے حیائی و بے پردگی ئیں گامے و قدمے چست بکن، گڑا اے پہ ہلو ہالو ڈینڈ کنگ و قبول کنگ و تالان کنگ نہ بی۔ فلانی چو کو، فلانی چو کو، فلانی چو کو، اشی باز سختیں شرطاں، چیا کہ اے انتہائی تورینوکین و پدرد کنوکین و چاگرد ءِ تہا یک بلاہیں پولنگے پیدا کنگ ءِ سبب جوڑ بی۔ پمشا اشی حق و حقیقت ءِ درگیجگ ءِ واسطہ ضروری انت کہ شاہد بہ دیما دو چیز، اے چیز ءَ ثابت کن۔ اگر اے پیمیں سلی ءِ سیاہیں گامے و قدمے و کارے خدا مکن کسی ناما کہ بو، دو جاہ، دو راہ است اشی ثابت بو۔ یکے چہ شما مسلمانانی عزت داریں مردمان شریناں کہ یعنی آیانی سرا اعتبار و بیسہ بوت کن، چار ہنچیں مردمانی چمدید شاہدی یا آ مردمانی وت آیگ و اقرار کنگ کہ ما اے پیمیں کارے۔ باقی پہ یکے ءِ گندگا، دوئے شاہدی ءَ، سئیگا اے خبر قبول نہ انت۔ اے خبر قبول نہ انت و اللہ ءِ دربارا اے پیمیں خبر ءِ ظاہر کنگ ءَ را پدا دگہ سزائے کہ آرا ہم بایدیں مردم دل ءِ تہا بیاری کہ بدار۔ شریعت ہمے لوٹی کہ انسانانی ناموس و پردگ محفوظ بہ۔ چو آسان مہ بی کہ ہر یکے پہ یک معمولی دشمنی گوشی ما وڑی پیم، اے پیم دیست۔ چیا کہ یک نفری ءِ مسئلہ نہ، اے یک خاندانے، یک کہولے، یک رندا پدا یک قومے ءِ اے عزت و بے عزتی ءِ گپ و ہبر انت۔ واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة۔ اگر شی کارے خدا مکن چہ یک ظالمے یا مسلمانانی سرزد بی، گڑا چار شاہد بیار۔ فإن شهدوا، اگر چار مردما اعتباردارین و گرانین و سنگینین آہت و شاہدی دات کہ ہو، ما اے مردمانا پہ اے پیمیں عملے و کاری تہا دیستا، فأمسكوهن في البيوت، گڑا اے پیمیں زالانا آیانی لوگانی تہا بند کن۔ البتہ اے حکم رندا اللہ رب العزت ءِ آدگہ حکم ءِ ذریعہ ءَ پرشتا کہ آ حکم ہمشیں کہ اشانا سزا رس۔ تو اے ہم یک شرطے کہ آ زالبول ءِ سرا کہ اے ہبر ءِ پگامت جنگ بی، آ زالبول پہ رضا و پہ وتی دل ءِ میل ءَ اے کار ءَ۔ اے پیم ہم نہ انت کہ خدا مکن زالبولے سیاہ سرے ظالمان چست کرت و برت و گناہی ظلم و زیاتی و ہزار قسمیں رپک و مظالمش کرت کہ چہ آئی تہا اے دیم سیاہ کنگ وتی ہم شامل انت، آئی تہا اے سزا نیست۔ گواہی گناہی اے عمل بہ بیت ہم، آرا سزا نیست، آ بے گناہ انت، چیا کہ آئی سرا اے بابتا ظلم و زیاتی بیت۔ نوں ہما کہ وت مرد و جنین پہ وتی جند ءِ رضا و پہ وتی جند ءِ وشنودی ءَ کننت، گڑا یا ہم ہمے پیم مردینی پہ زور چست کرتہ و برتہ۔ ساہ ءِ ہول ءُ ترس ءَ آ مجبور بوتہ پہ اے کار ءِ کنگ ءَ۔ آئی ہم معنی ہمش انت کہ آئی سرا شریعت ءِ سزا نہ انت۔ شریعت ءِ سزا ہما دست ءِ سرا کیت انت کہ اے گناہ ءَ پہ زانت و پہ دل ءِ میل ءَ۔ دوئیں ہور بند کننت یا یکے پہ زور انت و یکے پہ رضا۔ آ کہ پہ زور انت، آ اے سزا ءِ تہا کیت و آ کہ، یعنی بے گناہ انت، آئی سرا اے جرم، آرا سزا۔ ہما کہ وتی دل ءِ میل ءَ اے کار ءَ کن، آ ہما سزا ءِ تہا کیت۔ گڑا آئی حکم امسکوهن فی البیوت۔ یعنی اے خبر دوبارہ گوشاں۔ دو مردم پہ دل ءِ میل سیاہکاری بکن، آیانی چار مردم شاہدی بدن و چار مردم ءِ منصفین ءِ خانوادہین ءِ شاہدی ثابت بو، دوئینانا سزا۔ یا اے مردماں وت عہد و اقرار کرت کہ ما اے پیمیں کارے کرتہ، ہم آیانا اے سزا رسیت۔ بلے اگر اے ثابت بوت کہ یک مردمے پہ زور گرگ و اے کار پرمایگ بوتہ، چہ ساہ ءِ ترس ءَ مجبور بوتہ، آ چہ اے سزا ءَ مستثنا۔ گڑا سزا ایوکا ہمارا رسی کہ ایسا ظلم و زور کرتہ، ہما ظالم ءَ را سزا رسی۔ چہ مردے بہ بی آ ظالم یا ظالم بوتہ۔ گڑا فامسکوهن حتی یتوفاهن الموت او یجعل الله لهن سبیلا، یا کہ اللہ پر آیاں دگہ راہے پچ کن، راہ پدا پچ بو کہ اگر سیاہکاری ءِ نتیجہ یا مردمان دیست کہ اے جرم کنوک نکاح نہ بوتگیں مردینے و زالبولے، گڑا آیاں چابک، شلاق، اگر آروس بوتگیناں، آیانا سنگسار، اگر جرمش ثابت۔ و اے قانون ءِ تحت اے ہم حکم پیداک انت، واللذان یأتیانها منکم، چہ شما، شمئے چاگرد ءِ تہا ہمے سیاہکاری عمل ءَ بکناں وت مہ وت، مردین گوں مردین ءَ یا دو زالبول گوں زالبول ءَ۔ و گرگ ہم ہما تعداد، ہما شاہدی، ہما گواہ۔ اگر گرگ بوت، دست کپت، فآذوہ، گڑا آیانا سزا بدے۔ انچیں سزا کہ آیانا تا نسلاں یات بکپی، تا ہوش بکننت و بزاننت کہ اے کارے کہ ما کرت آسانیں کار۔ و ایشانی ہمشی مقرریں حدے نی کہ انکا چابک یا انکا زندان یا انکا فلان و انکا فلان۔ اے پر۔ فإن تابا وأصلحا فأعرضوا عنهما۔ اگر اے مردم تو وت مہ وتا مردین گوں مردا، زالبول گوں زالبولا سیاہکاری مرتکب ببا، گڑا اگر اشاں توبہ کار بوتاں تو آئندہ وتی اے راہش یلہ دات و وترش پہک و پلگار کرت، گڑا آیانی کارا کار مدار۔ فأعرضوا عنهما، گڑا آیانا بلے، خدا بزانت و آ بزانت۔ إن الله كان توابا رحيما۔ بے شک کہ اللہ ذات ہستیں بے اندازہ رجوع کنوک و بے اندازہ رحم کنوک و مہربان۔ گڑا اللہ رب العزت ذات پر آیاں یک راہ و رہبندی پچ۔ مقصد چی کہ در اصل اے نظام چاگرد جلگ و دارگ خاطرہ ایں، تاکہ انسانانی عزت نفس و آیانی نپاد، آیانی چیرگیج محفوظ ببی۔ و ہما خونے کہ دنیا ءِ تہا یک انسانی شکل ءَ کیتیں، آئی تہا شک ءُ شبہے مہ بیت، آئی تہا سبکی مہ بیت، آئی تہا عیبے مہ بیت و آ یک ٹہلی ئیں زندے گوازینت بکنت و کسی دیما آئی سر جہل مہ بیت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچیں دیوان ءِ وقت ءُ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ خیر و برکت ءِ سبب باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.